الرحمن الرحیم ڈیئر اسٹوڈنٹ السلام علیکم میتھس میڈی جی کے ساتھ حاضر ہوں تھیورم نمبر 13.1.3 آف کلاس 9 اس کی جو اسٹیٹمنٹ ہے دا سم آف دا لینتھ آف اینی ٹو سائڈز آف اے ٹرائنگل از گریٹر دین دی لینتھ آف دا تھرڈ سائڈ آپ کے پاس جو بھی ٹرائنگل ہو اس میں کسی بھی دو سائڈس کے جو لینتھ ہوتے ہیں وہ تھرڈ سائڈ سے مقدار میں زیادہ ہوں گے فرض کریں آپ کے پاس ایک ٹرائنگل ہے اے بی سی تو اس میں سے آپ جو بھی دو سائڈز لیتے ہیں تو ان کے جو میئرمنٹس ہیں سائڈز کے وہ ایڈ کرے وہ تھرڈ سائڈ سے مقدار میں بڑا ہوگا یعنی اس کا مطلب یہ ہے کہ میئر اے بی اور میئر اے سی کو جب آپ پلس کریں گے تو اس کی جو پیمائش ہے وہ میئر بی سی سے زیادہ ہوگی اسی طرح اگر آپ اے بی اور بی سی کے سائڈز کو ایڈ کرے تو وہ اے سی سے زیادہ ہوگا اسی طرح اگر اے سی اور بی سی سائڈز کو آپ ایڈ کریں گے اس کے میئرمنٹ کو تو وہ میئر اے بی سے زیادہ ہوگا تو اس تھیورم کی جو اسٹیٹمنٹ ہے اس کا یہی مطلب ہے یعنی دی سم آف دی لینتھ آف اینی ٹو سائڈس کسی بھی دو سائڈس کے جو لینتھ ہوتے ہیں آف اے ٹرائنگل ایک ٹرائنگل کے از گریٹر دین دی لینتھ آف دا تھرڈ سائڈ وہ تھرڈ سائڈ سے مقدار میں زیادہ ہوں گے گیون میں آ جائے گا کہ ہمارے پاس ٹرائنگل ہے اے بی سی ہمیں کیا ثابت کرنا ہے کہ اے بی اور بی سی کی جو پیمائش ہے اس کو پلس کرے تو وہ میئر بی سی سے زیادہ ہوگا یعنی میئر اے بی پلس میئر اے سی is greater than میئر بی سی ایک یہ ثابت کرنا ہے پھر سیکنڈ یہ کہ میئر اے بی پلس میئر بی سی از گریٹر دین میئر اے سی اور تھرڈ یہ ثابت کرنا ہے کہ میئر بی سی پلس میئر سی اے از گریٹر دین میئر اے بی یعنی ہر دو سائڈس کے جو لینتھ ہوں گے اس کا سم تھرڈ سائڈ سے بڑا ہوگا کنسٹرکشن کی طرف آتے ہیں ٹیک اے پوائنٹ ڈی آن سی اے سی اے رے اس کو آپ رے اس لیے کنسیڈر کریں کہ ہم سی اے کو آگے پروڈیوس کریں گے تو اس سی اے رے پہ آپ آگے جا کے ایک پوائنٹ ڈی لے اور یہ پوائنٹ ڈی جو ہے یہ اس طرح سے ہو سچ دیٹ اے ڈی از کانگرون ٹو اے بی کہ اے ڈی اور اے بی کانگرون ہوں گے یعنی آپ نے سی اے پہ آگے ایک پوائنٹ ڈی لینا ہے اور یہ پوائنٹ ڈی اس طرح سے ہوگا کہ اے سے ڈی کا فاصلہ اور اے سے بی کا فاصلہ ایک جتنا ہوگا دیٹ از اے ڈی از کانگرون ٹو اے بی جوائن بی ٹو ڈی پھر آپ بی کو ڈی کے ساتھ جوائن کریں یعنی ہمارے پاس یہاں پہ ایک اور ٹرائنگل اے ڈی بی اب بنے گا اور ایک ٹرائنگل اے بی سی پہلے سے تھا اینڈ نیمز دی اینگلز دیٹ از اینگل 1 اینگل 2 ایز شون ان دی گیون فگر میں ہم اینگل 1 اور اینگل 2 کے بھی نام رکھیں گے یہاں پہ اس کی ضرورت ہوگی آگے پروف میں لیفٹ سائیڈ پہ سٹیٹمنٹس رائٹ سائیڈ پہ ریزنز آئیں گے تو ہمارے پاس ان ٹرائنگل اے بی ڈی یہ جو اے بی ڈی ٹرائنگل ہے اس ٹرائنگل میں اینگل 1 از کانگرونٹ ٹو اینگل 2 یہاں پہ اینگل 1 اور اینگل 2 برابر ہے یا کانگرون ہے کیوں کانگرون ہے کیونکہ ابھی آپ نے کنسٹرکشن کی تھی کہ اے ڈی سائڈ اور اے بی سائڈ جو ہے یہ کانگرون ہے تو جب کسی ٹرائنگل میں دو سائڈز کانگرون ہوں گے تو ان کے اپوزٹ اینگلز جو ہے وہ بھی کانگرون ہوں گے یعنی اے بی سائڈ کا اپوزٹ اینگل 2 اور اے ڈی سائڈ کا اپوزٹ اینگل 1 یہ برابر ہوں گے کیوں کیونکہ اے ڈی سائڈ اور اے بی سائڈ برابر ہے تو اینگل 1 از کانگرون ٹو اینگل 2 اس کو ایکویشن 1 کا نام دے اور اے ڈی از کانگرونٹ ٹو اے بی ہم نے کنسٹرکشن کی تھی کہ یہ دونوں سائڈز برابر ہے تو جب دو سائڈز کسی ٹرائنگل میں برابر ہوں گے تو ان کے اپوزٹ اینگلز بھی برابر ہوں گے میئر اینگل ڈی بی سی از گریٹر دین میئر اینگل 1 میئر اینگل ڈی بی سی از گریٹر دین میئر اینگل 1 کیونکہ میئر اینگل ڈی بی سی جو ہے وہ اینگل 1 پلس اس اینگل کے برابر ہے اور یہ اینگل ہے اینگل اے بی سی دیٹ از میئر اینگل ڈی بی سی جو ہے وہ میئر اینگل 1 پلس میئر اینگل اے بی سی کے برابر ہے اے بی سی تو اینگل 1 اور اینگل اے بی سی کو جب ایڈ کریں گے تو اسے میئر اینگل ڈی بی سی بنے گا تو میئر اینگل ڈی بی سی اگر ہم انڈیویجولی لے تو وہ اینگل 1 سے بھی بڑا ہوگا اور اس اینگل اے بی سی سے بھی بڑا ہوگا تو میئر اینگل ڈی بی سی از گریٹر دین میئر اینگل 1 اس کو ریزلٹ 2 کا نام دے لیکن آپ نے ابھی ایکویشن 1 میں یہی لکھا ہے کہ میئر اینگل 1 اور میئر اینگل 2 مطلب برابر ہے یا اینگل 1 از کانگرونٹ ٹو اینگل 2 تو میئر اینگل ڈی بی سی جو ہے وہ میئر اینگل 2 سے بھی بڑا ہوگا میئر اینگل ڈی بی سی اینگل 1 سے بڑا ہے چونکہ اینگل 1 اور اینگل 2 برابر ہے تو میئر اینگل ڈی بی سی جو ہے وہ اینگل 2 سے بھی بڑا ہے اور یہاں پہ ہم نے فرام 1 اینڈ 2 ریزلٹ 1 اور 2 کو ہم نے یوز کیا ہے ریزلٹ 1 میں میئر اینگل ڈی بی سی میئر اینگل 1 سے بڑا ہے لیکن میئر اینگل 1 میئر اینگل 2 کے برابر ہے تو میئر اینگل ڈی بی سی جو ہے وہ میئر اینگل 2 سے بھی بڑا ہوگا ان ٹرائنگل ڈی بی سی اب یہ جو آپ کے پاس ڈی بی سی ٹرائنگل ہے یہ پورا بڑا ٹرائنگل ڈی بی سی اب اس میں چیک کرتے ہیں کہ میئر سی ڈی از گریٹر دین میئر بی سی کہ آپ کے پاس جو میئر سی ڈی سائڈ ہے سی ڈی سائڈ یہ پورا سائڈ ہے یہ میئر بی سی سائڈ سے بڑا ہے اور یہ کیوں بڑا ہے
by 3. बहुत ही अहम रिजल्ट हमारे पास ये 3 जो है कि मेजर एंगल DBC जो है वो मेजर एंगल 2 से बड़ा है. मेजर एंगल DBC इज ग्रेटर देन मेजर एंगल 2. ठीक है, ये रिजल्ट अभी हमने यहां पे साबित किया है कि ये पूरा एंगल जो है ये एंगल 2 से बड़ा है. तो एंगल 2 चूंकि छोटा एंगल है तो इसका अपोजिट साइड BC भी छोटा होगा, और ये जो बड़ा एंगल है इसका अपोजिट साइड ये जो CD साइड है ये बड़ा होगा. तो मेजर CD साइड इज ग्रेटर देन मेजर BC साइड बाय रिजल्ट 3. ये जो रिजल्ट 3 अभी हमने डिराइव किया है, दैट इज अब मेजर CD जो है ये किसके बराबर है. मेजर CD अगर यहां पे आप फोकस करें, मेजर CD जो है वो मेजर CA प्लस मेजर AD के बराबर है. यानी CA साइड और AC और AD साइड को जब ऐड करेंगे तो इससे CD साइड बनेगा. तो मेजर CD जो है इसकी जगह मेजर AD प्लस मेजर AC लिखेंगे, क्योंकि मेजर CD जो है वो मेजर AD प्लस मेजर AC के बराबर है. मेजर AD प्लस मेजर AC ये मेजर CD के बराबर है. तो CD की जगह हमने ये रिजल्ट लिखा है मेजर AD प्लस मेजर AC यहां पे, और मेजर BC को सेम एज इट इज लिखा है. तो मेजर AD प्लस मेजर AC इज ग्रेटर देन मेजर BC. हेंस अब ये जो मेजर AD है ये किसके बराबर है. मेजर AD और मेजर AB बराबर है, ये ऑलरेडी हम साबित कर चुके हैं. मेजर AB और मेजर AD इसलिए बराबर है क्योंकि जब हमने कंस्ट्रक्शन की थी कि हमने CA को प्रोड्यूस करके आगे D तक पहुंचाना है, सच दैट के AD और AB बराबर है. तो AD और AB हमने कंस्ट्रक्शन की थी कि ये बराबर है, तो इस AD की जगह हम AB लिखेंगे. तो मेजर AD की जगह मेजर AB आ जाएगा, प्लस मेजर AC सेम एज इट इज एंड इज ग्रेटर देन मेजर BC. तो ये हमने एक साबित कर दिया है ये रिजल्ट के मेजर AB प्लस मेजर AC, मेजर AB प्लस मेजर AC इज ग्रेटर देन मेजर BC. अच्छा, जब आप थ्योरम का प्रूफ निकालते हो और आपको मुख्तलिफ इसके पार्ट्स जो कि सिमिलर टाइप के हो वो साबित करने हो, तो अगर आप एक रिजल्ट को साबित करते हो तो बाकी जितनी भी रिजल्ट्स हैं उनको आप साबित ना करें, बस सिर्फ ये लिखे कि सिमिलरली, या वी कैन प्रूव सिमिलरली कि मेजर AB प्लस मेजर BC जो है वो मेजर AC से बड़ा होगा. चूंकि अभी हमने ये एक साबित किया है कि AB प्लस AC जो है वो मेजर BC से बड़ा है, इसी तरह मेजर AB प्लस मेजर BC जो होगा वो मेजर AC से बड़ा होगा, और आखिर में फिर मेजर BC प्लस मेजर CA, मेजर BC प्लस मेजर CA जो है वो मेजर AB से बड़ा होगा. तो एक रिजल्ट जो हमने साबित किया है वो बाकी दो के लिए भी इसी तरह से होगा. इसी के साथ इस थ्योरम का प्रूफ कंप्लीट होता है. इंशाल्लाह अगली वीडियो में किसी नए थ्योरम का प्रूफ निकालेंगे. उस वक्त तक मुझे दीजिए इजाजत. अल्लाह हाफिज़.